عجب آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين. بابا اسان جي مٺائي. پئسي کوڙ اڃا ٿي ناهي تاريخ باقي 20 22 ڏينهن جيئن پهلي تاريخ ٿيندي ايئن ٻوٿ جو ٺوڪي تي خبر ئي نه پوندئي بابا. ڏاڙهي لاهي نه. ها چرس موبائل کڻي اچان. اچان ٿو اچان. ڏٺي آچر اسان کي ڏسي پويان پير ڪيون. شڪر آ جو ههڙو ٺري ويو. او ٻا چئي ٿو دوائون کڻي نه ڪرائيسان پر ابي کي ماريو ته نه. ها ها اهي دوائون جلد اثر ڪندس جلدي ڦرڻ ڪرڻ جهڙو ٿي ويندو ئي. اڙي وري ڪا تڪليف ٿيس نه ته پاڻ ئي وٺي ايندوسانس. يار مون کي توهان جي ڳالهه سمجهه توهان منهنجا دوست هو يا منهنجا دشمن هو. او منهنجا ڀاء مان توکي ڪيترا دفعا چليو آ پنهنجي سنڌي ٻولي ڳالهاء. اڙي بابا سنڌي ٻولي ته اسان جي پنهنجي ٻولي آ نه اها ته اسان کي هونء به اچي ٿي. اڙي هيڏي روزي کان ته منهن ڦيرين. جي روزي کان منهن ڦيريندي ته سڄي عمر ڌڪن ۽ ٿاٻن ۾ هوندي. او با، روزي کان منهن ڪونه ٿو ڦيرايان، ڌوڙ ٿي منهن ۾ پئي. اڙي ڇورا، ڀلي مون کي چئه، پر مان سچ چوندوسانء، ڳالهه ٻڌي ڇڏ. ها هاڻي سهي نه ريس جا جلدي ڪپڙا به ميرا ٿي ويا. اڙي جي تنهنجا ڪپڙا ميرا ٿا ٿين ته صبح جو گهران دڪان تي به آڱٺيلا ٿو اچين ڇا؟ گهر ويهي رهه ماء وٽ. بابا مان ڪونه ٿو ڪيان ڇنڊ ۽ ڦوڪ. ڀونڪ؟ اڙي شرم ڪونه ٿو اچئي پيء کي ٿو چئين ته ڀونڪ، پوء تون ته ڀونڪ جو پٽ ٿئين نه. بابا توکي الله سمجهائي يا سر ڪکين ڏي. پٽ سائين پٽ، ڄي پاراتا، پڻهين مري ته وڏو خوش ٿجانء. بابا توکي ڇو پاراتا ڏينس ها؟ پيئندس؟ Oh no! ڇا پيئندس؟ زهر پيئندس؟ ها ابا، اڄوڪو اولاد پيء ماء کي اهي ئي پاراتو ڏيندو، ٻيو ڇا ڏيندو؟ مون کان بيزار آهين نه، پر مان ڇو زهر پيئندس؟ پيئندس نه ٿو چوان ائين ڪو نه ٿو چوان. رڙيون ڇو ٿو ڪرين؟ مون کي ٻوڙو سمجهيو اٿئي ڇا؟ جا منهنجا ڪنن جا پڙدا ڦاڙيندي. رمون ڪو ريوڙي ناهي جو ڪي رڙڪي کائي وڃيس. بابا توسان جيڪو ڳالهائيندو نه ان کي ٽي بي ٿيندي. پاڻ ته ٻوڙو هئين ٻئي کي به چريو ڪندين. الله ڏي ڪا مون کي نوڪري ڏي ڪا. ڇوڪري، اڙي نڀاڳا جيڪي هڪڙي ڳچيء ۾ پيل اٿئي انهي کي ئي پالي ڪونه ٿو سگهين. هليو هئين ٻي شادي ڪرڻ. هڪڙيء کي ته پال. تون منهنجي ڳچيء ۾، تنهنجي زال منهنجي ڳچيء ۾، نه ڪمائين نه ڪرين. وانتا، ڪڏهن مهل به نه دڪان جو چيو مين هلي ڪم ڪار ڪر يا وکر وٺي آ، ٻيئڙ تپ چڙهي ويندي. چنڊرا چنڊرا، اڄوڪو اولاد ڳاٽي ۾ اچي لڳو آ. ڪاڏي وڃان، جيئن ٿو ڳالهايان تيئن وڃي ٿو ڦاسائيندو. اڙي اڙي، بڻ بڻ ڇا تي ڪئي اٿئي؟ جن جون ٻه ٻه شاديون ٿيل آهن، وڃي انهن کان پڇ. انهن جين زالن انهن جا ڄونٽا پٽي تري ڪري ڇڏيا آهن. لڳي ٿو تون پنهنجا به ڄونٽا پٽرائيندين ٻي شادي ڪري. ڇورا حياتي عذاب بڻجي ويندئي. ڏينهن رات جيڪو آ لوڙيندي. ابا ابا منهنجا اڪيلا پي مان چانهه ڍڪ پي چان. ڇا؟ چوين ڇا ٿو؟ دانهن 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 پي چان. دانهن؟ ماء کي دانهن ڏيندي؟ اها مون کان ڪانه پڇندي ته تون ڇا ٿو ڪرين. چانهه پيچان پي چانهه. وڃي ته ڀلي وڃ، پر پير به گهر ۾ نه پاجانء، نه وري پنهنجو ٻوٿاڙو کڻي دڪان تي اچجانء. رحمون ڪو ريوڙي ناهي جو ڪي رڙڪي کائي وڃيس. مان وڃان ٿو، مان وڃان ٿو هتان. يا الله مان هن کي ڪيئن سمجهايان، نه ٻڌي ٿو نه سمجهي ٿو. بس هاڻي بس، جيڪو چوڻو هئي سو چئي. ابا، مان تنهنجي چڱائي ٿو چوان، جيتري چڱائي ٿيندئي اوترو ڀلو ٿئي. پٽ، محنت ڪر، محنت ڪر، محنت ٻار، محنت سان ٿيندي هوشيار. ادا ساجد، توٿان مان ڳالهائڻ آئي آهيان. ڳالهه ته توسان ڳالهائڻ جو مون کي ٽيم ئي نٿو ملي. هتي ته ڳالهايان نه مان توسان. پنهنجي ڀاء اداري کي ٿمدار مون سان رستي ۾ غلط غلط ڳالهيون ٿو ڪري. نجما تون اسان جي سوٽ آهين. ادا اعجاز توسان رشتو ٿيڻ وارو آهي سڃائي تي سيٽ. ناهيان مان توهان جي ٿوتي. نٿي مان اعجاز کي پسند ڪران. ٿو اچي منهنجي ڳاٽي ۾ پيا آهيو. پر هو ته توسان محبت ٿو ڪري. ڇوڪرو مري نه پوي تنهنجي لاء. ادا مون سان محبت ڪري ٿو ته پوء مان ان کي پنهنجي ڏاٽي ۾ وجهان. هل گٽ مان ٿادي ان سان ڪونه ڪندم. تو نه ڪندم ان سان ٿادي. ڀلي ٿو نه مون کي ملڻو پوي. امان بابا ته تلا ٿي ويا آهن. منهنجي زندگيء جي باري ۾ سوچن ئي نٿا. نه نه تون ائين ڪري به نٿي سگهين. اسان توکي ائين نه ڪرڻ ڏينداسين. باقي رهي اعجاز جي ڳالهه. اعجاز توسان شادي کان پهريان ڪونه ملندو. ڀلي ڌمڌائي ٿي پر منهنجو آسرو نه ڪجو. خدا ٿئي منو مان اعجاز سان شادي ڪونه ڪندس ڪونه ڪندس. دوٿ ۾ بيبو ته ٺوڪرون اٿو نه. عجب آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين. مرشد مرشد بابا مون وارو کان محبت ٿي وئي مرشد. ڪبا يا خميسا جو بدي ٿي ويس. تون ماٺ ڪر مسئلو ٻڌڻ ڏي. مان سمجهان ٿو ته توهان تعويذ. خليفا هن کي پنهنجي زباني ٻڌائڻ ڏي. ٻڌاء ٻچا. مرشد سس راضي ٿي وئي آ. هاڻي مائي ڪوئي ڪيو ويٺي آ اها نٿي گهر هلڻ چاهي. منهنجو ڪم ٿي ويو نه تو سس لاء تعويذ ورتو اهو ڪم ٿي ويو بس تعويذ پتو ڪيئن ٿيو توهان جي گهر جو چڪر الٽو آ. سرڪار الٽو آ يا سلٽو مڙئي مهرباني ڪيو. ڪم تو وارو ٿي ويندو پر خرچ ڪجهه سوايو لڳندئي. سائين مان ڪرڻ جي لاء تيار آهيان نه. پوء دير ڇا جي آ ڪڍ نوٽ نيرا نيرا. پر سائين هن دور ۾ مان نيرا نيرا نوٽ ٻن ٻن روپين وارا ڪٿان آڻيان؟ اڙي چريا ٻن روپين وارا نيرا نوٽ نه هزارن جا به نيرا نوٽ ٿيندا اٿئي هزارن جا. ساگر صحيح چيو مان؟ ها يار اها ڳالهه مون کان وسري وئي هڪ منٽ. معنيٰ سياڻو آهين نقصان واري ڳالهه ياد ناهي ڪندو ها نه؟ بابا ڇڏ هن کي هي آ نڀاڳو هي توکي موڳو ڪندو تون هاڻي ڏوڪڙ ڪڍ ماري ڳالهه هڪ دني دني تي دو دني چار. بس بس سائين اڳي به اهو ئي منتر پڙهيو هو ته منهنجو ته ڪم ابتو ٿي ويو سڄو. هاڻي ائين نه ڪيو هاڻي ٻيو تعويذ مٽائجو سائين. جا سون جهڙا هن چپڙا پرين تنهنجو بدن سڄو ڄڻ چاندي آ. ها سائين اهو ڀلو آ. سائين سائين پيسا توهان کي ڏيون ٿا وري اهو ساڳا ئي پيسا پراڻا. اوڌر ڪر غريب. شاهده اڄ مان توسان هڪڙو واعدو ٿي ڪيان اڄ منهنجي ننڍي ڀاء ۽ وڏي ڀاء سان ملرائينديس. ها سچي ٻڌاء اڄ تون مون کي پنهنجي ڀائرن سان ملرائيندين؟ ها سچي ٿي چوان اهڙين ڳالهين ۾ به ڪو ڪوڙ ڳالهائبو آهي ڇا؟ بس ڪر بس ڦاٽ وڌو نه. عجب آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين عجب آهي دنيا دنيا. نوڪر ڏسڻ ۾ ڪونه ٿو اچي. اڙي هي ويٺو آ. رنگ ئي اهڙو اٿس بتيون پيون ٿيون ٻرن ته به نظر ڪونه پيو ٿو اچي. الله جنهن کي ٺاهي. اڙي اهڙو ٻوٿ لڳو پيو اٿئي ڄڻ ٻوڏ ۾ ڪورو لڙهي آيو آ. هيڏي نه صفائي ڪئي اٿئي نه ٽيبلن کي اگهيو اٿئي. اڙي ٽيبلن کي اگهبو آ چٽبو ناهي. اچئي ٿو ريس. مان آهيان ڪنڊو ڪمدار اهڙو هڻندوسانء ڏنڊو جو ائين پيا هوندين. ڪمدار ڪنڊا، مان اوطاق صفا نه ڪئي آ، تون ڀلا چٽ. ڀڳل بولان ميل بريڪ تي پير ڏي، ڌڪ اسان کي لڳن ۽ توهان کي وري پنهنجي. ڪهڙو کنڊ جو جهاز ٻڏي ويو اٿئي ها جو ائين ٻوٿ صفا ڀيلو لڳو پيو اٿئي. پهاڙي سريلا واهه، کنڊ جو جهاز ٻڏي ته اهو ٺيڪ آ، باقي ڪنهن کي پادر لڳن ته اهي آيا ويا. اڙي هيڏي پادر کاڌا اٿئي نه، هو ٻڌو نه ٿئي. او واهه زمانا واهه واهه تنگ توري تو ڇڏيا ڀاڳيا وجهي ير جيل ۾ چور ڇوڙي تو ڇڏيا واهه زمانا زمانا هه ڇڏ ان ڳالهه کي ٻي ڪا ڳالهه ٻڌاء. مان به ڪونه ڇڏيندومانس مان به فرياد ڪندومانس. فرياد هاڻي تنهنجي فرياد تي ماڻهن کي پوليس ٻڌندي اي ڏي اي معافي ڏي جو مون کي باهيون پيون چڙهن هاڻي مڙس ڏس ته جنهن فرياد ڪيو آهي ان جا ماڻهو ٻڌبا ڄين ٽاڪو به پوليس کي ڪونه ماڻهو ٻڌبا. السلام عليڪم ريس چسڙي ڏيون. بس بس چسڙي ڏيون ڪرونا لڳي پئي آ چسڙي ٿو ڏي. ڪرونا لڳي پئي آ ته ريسو بوٿ تي اهو لاء ڇا چاڙهيندا آهن اهو ڪونه اٿو. اڙي ڏي گل ڇاهي ها مرجهايو پيو آهين تون سلام به ڪونه ٿو ڪرين ڇو ها. ريس خار لڳئي ته ڀلي لڳئي ڪهڙو سلام ڪيئي ڪهڙو منهنجو فيصلو ڪيو اٿئي مون کي ايترا پادر لڳا آهن منهنجو هڏ هڏ ٿو سور ڪري توهان کي ڇاهي وري سلام ڪيان. اڙي تنهنجو انصاف ٿيندو ۽ ضرور ٿيندو انصاف. انصاف ها ڪلهه کان وٺي فرياد ڪيو اٿم، اهو ٻڌو ئي ڪونهي، وري چئو ٿا توهان انصاف ٿيندو، ڪهڙو انصاف ٿيندو؟ اڙي بابا ٻڌو اٿم ته هو گرفتار ٿي ويا آهن. ريس، ٻڌو اٿو، ڏٺو ته ڪونه اٿو نه؟ ڪمدار، تون ته ٻڌاء، خوش ته آهين نه؟ ريس، توهان جون دعائون آهن. دعا توهان جي لڳندي ته ڪانه، ڪهڙو عوام سان توهان چڱو هڄايو جو توهان جي دعا مون کي لڳندي. بهرحال تنهنجي منهن تي چوڻو آ جو پگهار ڪونه ڏيندين تڏهن ٿو چوان مان خوش آهيان باقي اسان سان جيڪا ڪرين ٿو نه اهڙي اهڙي معنيٰ ڪير ڪنهن سان نه ڪري اهڙي ٿو ڪرين جيئن ٻرڙو ڪري ٻارن سان اڌ پگهار ڏين ته ڏين ڪونه. اڙي بس ڪر ڏي خبر ڪيئن اچڻ ٿيو آ؟ ريس صابو جا ماڻهو آهن نه اهي نوڪر تو واري سان اهڙا وڙهيا آهن اهڙو هن کي ڪٽيو اٿن جيئن دايو گڏهه کي ڪٽي سو اهو توهان کي ٻڌايان پيو ٿو. وڙهيا ڇو آهن؟ ها ها ريس پڇوس ڪمدار کان مون سان ڇو وڙهيا ها؟ سائين صابو جا ماڻهو پيا چون ته توهان جو جيڪو هي نوڪر آهي انهي اسان سان بدتميزي ڪئي تڏهن هن سان ماڻهو وڙهيا آهن بدتميزي ڪندو ته ظاهر آ ماڻهو هن کي ڇڏيندا، وڙهندا نه، اڄ ڪير ڪنهن جي پيء پٽ جي نٿو سهي سائين. ريس، ڏٺو ڪونه اٿئي، باقي اهو ڪڍو ٿو چئي وڙهي پيا. بس ڪر هاڻي ريس، توهان هين ڪيو، توهان اليڪشن ۾ وونٽن جي لاء وڃو ٿا نه، وونٽ تڏهن ملندو جڏهن اهي ماڻهو توهان پوليس کان ڇڏائي، توهان پاڻ فيصلو ڪيو ته هن توهان جي نوڪر جو ڏوهه آ جا صابو جي ماڻهن جو ڏوهه آ، دود ڪا دود، پاني ڪا پاني، ڇو جو مان آهيان ڪنڊو ڪمدار، هڻندو آهيان ڏنڊو، ڀلي ڪري پوي. او ڪمدار، ڏس خدا کي وڃ، رئيس کي نه چيو ته منهنجو فيصلو ڪري ۽ هي ڇا فيصلو ڪندو؟ Oh no! ڇو؟ ڇو مان فيصلو نه ڪندس؟ واهه رئيس واهه، توهان وري ڪهڙا فيصلا ڪندا آهيو؟ چور ٻاهر ۽ ڀاڳيا اندر. واهه واهه. اڙي بيوقوف، ڪٿي ڪٿي ائين ڪرڻو پوندو آهي. اڙي بابا اسان سياستدان آهيون، اسان کي ڪجهه پنهنجو مفاد به ڏسڻو پوندو نه. بس سائين بس ريس بس، توهان پنهنجو مفاد ڏسو، باقي اسان پيا بيستا ٿيون. اڳي ته ائين ڪونه ٿيندو هو. اڙي اليڪشن جو ٽائيم آ ڪجهه صبر ڪر باقي اليڪشن جا وونٽ کڻان ۽ اسلام آباد ۾ اسيمبلي ۾ پهچان پوء ڏس ته منهنجو نالو آهي عجب خان عجيب ۽ مان ماريندو گهٽ ۽ گيليندو گهڻو آهيان. عجب آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين. نجما او نجما. امان ڪاڏي وئين پاڻي جو ته ڏي. الائي ڪاڏي هلي وئي ٿوري ٻڌي ئي ڪونه ٿي. امان ڇا تي به دانهون اٿندي وتين. ۽ ڇوري توکي ڪيترا دفعا جهليو اٿم ته ائين اڪيلي ٻاهر ايندي ويندي نه ڪر. جيڪڏهن نه پڻهين ڏسي وتئي ته اهي هڏا گوڏا ڀڃي رکندئي. ڇو هڏا ڀڃيندو مان ته ٿلها به آهيان ڇا. پر اڪيلي ڇو ٿي وڃين؟ ڪم هيئي ته مون کي ٻڌائين ها. مان توسان گڏجي هلان نه. تون ننڊ پلي هئين ته مان ٿا تلان. ڀلا جي اڪيلي رهندم مون کي جن کائي ويا ڇا؟ اڄ جنن کان وڌيڪ ماڻهو ٿي پيا آهن. ماڻهو جي مون کي ڏٺن نه ته مان انهن جون اکيون ڪڍي ڇڏيان. مان عورت آهيان؟ نه، مان مرد آهيان مرد. ها، تون ماڻهن جون اکيون ڪڍندينء. ائين نه ته اهو پڻهين تنهنجا دوڏا ڪڍي ڇڏي. سفر الائي ڪاٿي مري ويو نڀاڳو اچي ئي ڪونه ٿو. Oh no! جو چنڊرو منهن پئجي ويو الله خير ڪري وڃي دڪان ۾ ويهان. او رمو عرف رمضان ٿورو هيڏي به نهار. هار؟ اڙي ڪهڙو تون عمرو ڪري آيو آهين جو مان توکي پنجين سئين هزار جو هار وجهان؟ هار پارائڻ لاء ڪونه ٿو چوانء، او اديء جو قسم اٿئي اسان سان عزت سان ڳالهاء، ان جي ڪري جو تون اسان جو وڏو هئين. جڏو؟ ها سائين هاڻي اسان جڏا ٿي وياسين. اڙي جي مان جڏو هان ته پوء تون منهنجي دڪان تي اچين ڇو ٿو؟ ڳالهائڻ جو ڪو اخلاق ئي ڪونه اٿئي بدتميز. او ٻيلي مان وڃان ٿو رڳو مون کي دال ڏي. مان چوانء ٿو عزت سان هليو وڃ. جيڪي توهان مون سان ڪئي آ نه سڄي ڳوٺ ۾ ڪنهن به نه ڪئي آ. اڙي اها نڀاڳي چنڊري منهنجي ڳاٽي ۾ هڻايئي تون به نڀاڳو چنڊو، توهان ڪهڙي مون سان چڱائي ڪئي آ؟ ڪهڙو مون ڏي پاپ پلاند رهيل هو؟ ڪهڙو اسان جي وڏن توهان کي ڪا تڪليف ڏني؟ چوانء ٿو هليو وڃ ته ڪيائين نه بڇڙو. هروڀرو بخيل نه ٿي، مون کي دال ڏي ته مان وڃان. واهه ۾ وڃي مرين يا شاخ ۾ وڃي مر، منهنجو ان ۾ ڇا؟ وڃين ٿو يا. چوان هڪڙو ٻڌي ٻيو، وڃان ته وڃان ڪاڏي؟ مان ڇا ٿو چوان، هو ٻڌي ڇا ٿو؟ او خدا جي واسطي رمون ڪجهه خيال ڪر. اڙي مون کي ٿو چئين نڪر، دڪان به منهنجو وري مون کي لوٿي ڪڍيندو. مان ڇو نڪران، دڪان منهنجو، تون نڪر نه. ڇڏ جان. او ابا تنهنجو دڪان آ تنهنجي وڏن جو دڪان آ مان ٿوري چئو ڪو منهنجو دڪان آ. ها ها منهنجو دڪان آ سڄي ڳوٺ کي خبر آ ته دڪان منهنجو آ اکيون کولي ڏس رمون ڪو ريوڙي ناهي جو ڪي رڙڪي کائي ويندس. او رمون عرف رمضان ويهه ويهه ايترو جذباتي نه ٿي. اڃا دوڏا پٽي مونکي ڏسيندو مان چوانء ٿو هل. سڀاڻي تنهنجي صاحب سان اتي تنهنجي ترائي وٺندس. رمو عرف رمضان، بيهه ته مان اديء کي دانهن ڏيان. جيڏي مهل تو دڪان تي اچان تون وڙهين ٿو. بيهه. چوانء ٿو لڪڙ ته جيڪو وٽ هڻي ڏند نه ڀڃي وجهانء. جيڏي مهل دڪان تي اچان وٽ ٿو ڏي. مان به اهڙو هڻندو سائين. هڻ منهنجو مٿو ڦاڙ ته مان ٿاڻي تي توتي ڪيس ڪيان. هڻ هڻ. خدا جي واسطي پاڻ ۾ نه وڙهو. اي ابراهيم، ان تنهنجي ڪري هن کي ٿو ڇڏيان، نه ته هن کي ٿاڻي تي وٺي ۽ ست پتر هڻان. هه! تون مون کي ست پتر هڻائيندين؟ ها، هونئن ٻاڙو آهين، باقي ست پترا ٻڌڻ ۾ ٿا اچن. ها نه، ماڻهن کي بيوقوف ٿو ڪرين. توکي ڇا کپي؟ چتائي به ٿو ڏسين. رب کان نه مون کي وڏي ڪاوڙ آ. اهي ڇورا ڇڇورا منهنجي پياري نوڪر گل سان وڙهيا آهن. باقاعدي ڪاوڙ آ. مان ٿو چوان ته بس هينئر اهي ڇورا سٽ. خير آهي اهي ڇورا وڙهيا آهن نه. حالي اليڪشن لڳي پئي آ. اليڪشن گذري پوء پلان سڄو بابا. بابا سائين گل اونئن ئي به ٽرڙو آ، جيئن ٽرڙو ڪڪڙ هوندو آ نه ائين آ، جيڪو ڳالهائيندو ان جي وچ ۾ ضرور ڳالهائيندو، ٽنگ اڻائيندو. اهو ٽرڙو آهي ئي ٽرڙو، تڏهن پادر کاڌا اٿس. اڙي ڪمدار ڪنڊا، ڪجهه به آهي پر آهي ته منهنجو نوڪر نه، عزت ته منهنجي آ نه، اها عزت منهنجي وئي نه ها، تون جيڏي ڪيڏي مهل بس گل ٽرڙو آ، گل ٽرڙو آ، ڇو ٿو ساڙ ڪرين گل سان. جناب خان، منهنجي هاڻي هڪڙي راء آ ته هن چڪر جيڪو اليڪشن جو آ نه ڪم اهو پلاننگ سان ڪيون پلاننگ. ريس ڪم ته ڪيون ٿا اليڪشن تان کٽي پوء ماڻهن سان ملو ئي نه ٿا. Oh no. ريس ڪجهه پيٽ جي به ڪيو آهي ڪو بچيل سچيل نه بک ٿا مرون. بابا توهان کي ڪنهن جهليو آ مان ته چوان ٿو ته کڻو پليٽون ۽ چٽيو. ريس هنن پليٽون صاف ڪيون پوء دلو اسان ته بک مري وينداسين. ريس پليٽن چٽڻ جي ڳالهه کي ڇڏيو اسان جو مطلب آهي ته ڪجهه پئسا ڏيو جي اسان به کائون ۽ ماڻهن کي به کارايون جي انهن کان ووٽ وٺون ۽ اليڪشن کٽيون. عجب خان اهي تنهنجا ٻئي نمونا آهن تو وٽ هڪ ٻئي کان وڌيڪ. سهراب خان گهٽ نمونو توسان به ڪونهي ڪو، توسان به چنبڙيو پيو آ ليسوڙي جي گگ وانگر. ريس اهي اسان ٻئي توهان سان گڏ آهيون. بابا سائين دلو صحيح ٿو چوي اگر اسان وڃون ڳوٺ ۾ ۽ ماڻهو اسان کي لتون ۽ لٺيون هڻن ته اسان ڇا ڪنداسين؟ توکي ته خبر آ مان آهيان ڪمدار ڪنڊو، هڻندو آهيان ڏنڊو، جو ائين پيو هجي ۽ ان جهيڙي ۾ اگر نقصان پڄي وڃي ته پوء اسان ڇا ڪيون؟ ها ريس، ڪمدار ڪنڊو صحيح ٿو چوي. بابا منهنجو ڀائٽيو ڳوٺ وارن سان ملي ٿو ۽ انهن کي سمجهائي ٿو ته هن چڪر ڳوٺ وارا سڀ ووٽ عجب خان کي ڏجو. ڇو ته توهان کي خبر آ ريس عجب خان عجيب آ، غريب ناهي، ماريندو گهٽ ۽ جيليندو گهڻو. بابا انهن ڳالهين کي ڇڏيو، گل کي جهيڙي ڦشري جي ڳالهه ڇڏيو، وٺ اليڪشن جي ڳالهه کٽي اچ، پوء اهي فيصلا پيا ٿيندا، هڻي ڪنهن کي ڪيرائي وجهو، پوء تنهنجي مرضي آ نه ريس. ڪمدار چئين سچ تون، پهريان هن وونٽ کي وٺون، پوء ڏسنداسين گل جي دشمن کي. مان به ڇا ڪيان، مان به آهيان عجب خان عجيب، ماريندو گهٽ ۽ گيليندو گهڻو آهيان. ڪڪڙ آندو اٿئي ڇا؟ ها يار آچر، هي آندو اٿم پلاند وٺڻ لاء. خفتين به گهڻيون مستيون ڪيون. هي ڪڪڙ وڙهندو، منهنجو مطلب آهي ڏاڍو وڙهندو، ڏسجان. اڙي ڳالهه مڙئي ساڳي آ بابا، وڃ اندران وڃي ڳاڙهي فائل کڻي آ. سوجرا جي اندران ڳاڙهي فائل کڻي آ. ها چوان ٿو. اڙي ٻار سڌو ٿي سڌو ٿي، مون توبه ڪئي توبه ڪئي مون. فائل مل گئي ڪيا؟ عجب آهي دنيا دنيا تون ڏسندي ته کلندين عجب آهي دنيا دنيا تون ڏسندي ته کلندين ڪي ٻوڙا ڪي انڌا ۽ واتن سان ملندي ڪي ٻوڙا ڪي انڌا ۽ واتن سان ملندي ملندي عجب آهي دنيا دنيا تون ڏسندي ته کلندي.